بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعہ 5 جمادی الاول، 8 نومبر تے 25 اڄ کچے دی تاریخ ہے۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ کل میں ویڈیو تے نمی آ سڳیا، جیڑھے دوست بھالا رکھیندے یقیناً انہیں کوں مایوسی تھئی ہوسی۔ میں رات لائیو وچ آ کے معذرت کیتی ہئی، ولا ہݨ ہی معذرت کریندا پیاں۔ اڄ دی ویڈیو دے نال حاضر ہاں۔ کل اساݙے مہمان ہن کھری ڳالھ والے ڈاکٹر محمد عثمان صاحب۔ انہیں دے نال تھوڑا وقت گزرے، او کیوں آئے ودے ہن، کیا کرݨ آئے ودے ہن۔ ݙوجھا کل سخی سرور دے وچ ہک المناک حادثہ تھئے، ٻہوں ہی گندا حادثہ ہا۔ اوندے وچ جانی نقصان ہی تھئے۔ اوندے اتے میں تھوڑا جیہاں ڳالھ کریساں، لیکن تساں پہلے چینل کوں کر گھنو سبسکرائب، ولا میں آندا پیاں تے ویڈیو کوں شروع کریندے پیوں۔ جنہیں دوستیں میݙے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ ڈاکٹر عثمان جیڑھے کھری ڳالھ والے ہن، انہاں دا ٻال جیڑھا ہے او اغوا تھی ڳیا۔ او واقعہ قصہ تساں سارا سݨیا ہا۔ اساݙی برادری دے ہن، اساں برادری لیول they اتے، سوشل میڈیا دے اتے، تساں وی، اساں وی، ہر کہیں انہاں دی سپورٹ کیتی ہئی۔ تے او تھوڑا جیہاں اس قسم دے حالات وچ ہن کہ جیویں مایوس ہوندے انسان، پریشان ہوندے انسان، انہیں دے ہی مزاج کوں ݙیہدے ہوئے اساں سارے رل مل کے انہاں کوں سݙیا ہا کہ تساں ذرا اسلام آباد کوں چھوڑ آؤ، ہیں پاسے آ ونڄو، تہاݙا دل لڳ، کہیں کوں مل گھنائے، کہیں نال کھل گھنائے، ٹھیک تھی ویسی صورتحال۔ او ساݙے آکھے دے اتے تشریف گھن آئے ہن۔ تے کل انہیں دے نال ودے رہ ڳیوں، کجھ فاتحے آکھݨے ہن انہیں، تے کیا کرݨ آئے ہن، او اے تساں آپ سݨ گھنو۔ تے او میں مہربانی تے او شکریہ واسطے، شکریہ دا لفظ ٻہوں چھوٹا ہے، تے او اگر کوئی لفظ ایندا متبادل تھیسی تے ولا میں سڄݨیں کوں ݙسیساں، لیکن حالی او شکریہ دا لفظ ایندا متبادل ہے۔ اتے باقی سارے سڄݨیں دی مہربانی ہے کہ جیڑھے طریقے نال رد عمل ݙتے، جیڑھے طریقے نال ریسپانس ݙتے، اتے او میں، میری فیملی، میرے سڄݨ، تے بس میں ہوں شکریہ واسطے حاضر تھیاں۔ تے ایں دوران تعزیت وی کرݨی ہئی عارف صاحب، اللہ تعالیٰ انہاں دی والدہ کوں مغفرت کریسی۔ تے اتھائیں جناب ہوری تشریف گھن آئن، سارے سڄݨیں کوں ملے سے، دل خوش تھئے، ٻیا خیر تھی۔ اوندے بعد پچھے ساݙا ٹارگٹ ہا انہیں کوں نارمل کرݨ۔ انہیں دے ذہن دے وچ جیڑھی او ہک پریشانی آئی کھڑی ہئی، ٻال والا انسیڈنٹ، تساں اولاد والے ہو، سمجھ سڳدو کہ مطلب انسان کہیں کیفیت گزردے، انہیں کوں کھلوایا وی ہسے۔ اسلام آباد ٹھیک لڳ رہا پڑھنا۔ اڄ موسم خراب ہے، ٹھیک نہیں سے آکھ سڳدے۔ اتنی گرد ہے ماحول دے وچ، ہر آدمی یا گلے دی پریشانی وچ ہے یا اکھیں کوں مسئلے ہن۔ تے اے ڈسٹ ہے، سموگ ہے جیڑھی فضا دے وچ کھڑی ہے تھی۔ ایندے بارے میں ہدایات پڑھدا پیا ہم کہ تساں غیر ضروری ہک تاں سفر نہ کرو، ݙوجھا گاربیج کوں ساڑݨ دی جیڑھی ہے کوشش نہ کرو، یعنی جیڑھا گند کجا پیا ہوندے، ایکوں فی الحال بھا لاوݨ چھوڑ ݙیو۔ ٻاہر ونڄو، ماسک پاؤ یا منہ کوں ڈھپ تے ونڄو، ہتھ، منہ، اکھیں دھوندے رہ ونڄو۔ اس قسم دیاں حفاظتی اقدامات کرو، اپݨے آپ کوں محفوظ رکھو۔ اے آلودہ فضا جیڑھی اساں سانس گھندے پیوں، اے اگر آلودہ ہوئے تاں تھوڑی جہی احتیاط دی ضرورت ہوندی ہے۔ اللہ تساں ساریاں کوں خوش رکھے۔ ولا اے ہے کہ گندم دی تھیندی پئی کاشت۔ اکثر زمیندار جیڑھے ہن، او انجن ختم کر کے، ڈیزل ختم کر کے، او سولر دے اتے شفٹ تھی ڳئے۔ لیکن اس قسم دا موسم ہووے تاں سولر نہیں چلدی۔ ٻہوں سارے زمیندار دے ہن جنہیں پیٹر شیٹر ویچ چھوڑن، ختم کر چھوڑن، بس سولر ہی ہے پیا۔ ہݨ جنہیں زمین کھیت پلاوݨن، اگر ایہو جہاں صورتحال رہ ڳئی، سولر تاں ناکام ہے پچھے۔ بہرحال، اللہ بہتر ڄاݨدے، او علیم ہے، خبیر ہے، اونکوں جیویں چنڳا لڳسی، او اونویں کریسی۔ کل سخی سرور دے وچ ہک حادثہ تھئے۔ ٹرک اور ہک ہائی ایس وین آپس دے وچ ٹکرا ڳئن۔ اوندے نتیجے دے وچ ہک پرائیویٹ سکول دا عملہ ہا، بیسیکلی اوں وین دے وچ۔ او اپݨا کوئی ہائی ایس یورو ٹائپ گھدی کھڑے ہن۔ او عملہ ہوں گاڑی دے اتے سکول ویندا ہا، ولا سکول ول آندا ہا۔ پرنسپل صاحب نال سفر پئے کریندے ہن، فیمیل ٹیچرز ہن، کجھ ٻال وی ہن۔ اوندے وچوں پرنسپل صاحب شہید تھی ڳن، ترائے فیمیل ٹیچر شہید تھی ڳن، ݙو جیندے وچوں سکیاں بھیݨیں ہن۔ ولا ہک ٻال ہئی جیڑھی شہید تھئی ہے، اوندی ہفتے بعد شادی ہئی۔ ہݨ اساں تے ایویں آکھ چھوڑیندوں، حادثہ تھئے، اتنے بندے فوت تھی ڳن یا شہید تھی ڳن، تے ایں ہا تے اوں ہا تے ڳالھیں توں۔ لیکن یار، ہک منٹ واسطے امیجن کرو، اے بندے جنہیں گھریں دے ہن، انہیں دے اتے کیا پئی گزردی ہوسی۔ میں عرض کراں کہ قطع نظر ایں ڳالھ دے کہ ایندے وچ قصور کیندا ہا، ٹرک والے دا ہا یا وین والے دا ہا، لیکن اے ہک سچ ہے، المناک اور کڑوا سچ ہے کہ چار انسان ہی دنیا دے اتوں اچانک یک لخت چلے ڳن۔ ہک انسان، سائنسدان آہدن، جے فوت تھیوے، دنیا توں ونڄے، تے 34، 35 انسان براہ راست متاثر تھیندن۔ ہݨ ٻہوں سارے انسان متاثر تھی ڳئے۔ اے پرائیویٹ سکول وچ پڑھاوݨ والے دی کوئی ایجڑی تنخواہ کائنی ہوندی۔ اے صرف وقت کوں دھکا لاوݨ والے لوگ ہوندن، تاکہ گھر the circle چلے پیا۔ اچھا، گھر انہاں چلے، جیڑھا بندہ اے خدمات سر انجام ݙیندا پئے، او اپݨا سرکل تے چلائی کھڑا رہے، خود انحصاری تے آ ونڄے۔ اساں ہک منٹ واسطے امیجن کروں کہ او بندے اوں ویلے کیا سوچیندے ٻیٹھے ہوسن، انہیں بندے دیاں خواہشات کیا کیا ہوسن، او ٻال جیندی ہک ہفتے دے بعد شادی ہئی، اوندیاں فیلنگز کیا ہوسن، اوندے ذہن دے وچ چلدا کیا پیا ہوسی۔ لامحالہ شادی ہی چلدی پئی ہوسی، اوندیاں خوشیاں چلدیاں پیاں ہوسن، ایں کرݨے، اوں کرݨے، اے تھیسی، او تھیسی، اس قسم دے خیالات چلدے پئے ہوسن نا۔ تے جیڑھیاں ہکے گھر دیاں ݙو بھیݨیں چھڑیاں آندیاں پیاں ہن، انہیں دے مائنڈ وچ کیا پیا چلدا ہوسی؟ پرنسپل صاحب رزلٹ دا سوچیندے ٻیٹھے ہوسن، داخلیاں دا سوچیندے ٻیٹھے ہوسن، ویسوں، اتنے وڄے چھٹی کریسوں، ایں کریسوں، اوں کریسوں، ولا ول ہوسوں۔ لیکن یکدم، یکدم زندگی دے خاتمے دا خدا دی طرفوں حکم آ ویندے اور کوئی پتہ نہیں لڳدا کہ تھیا کیا ہے۔ اے انسان جیڑھے ہن، اے جان کنے چلے ڳئے ہن۔ اے ہک سچ ہے اور اے ݙکھ بھری خبر ہے، ݙکھ بھری ڳالھ ہے۔ ہݨ میں ݙیہدا پیا ہمی کہ لوگ مطلب مختلف توجیہات پیش پئے کریندے ہن۔ اے میں ملک حمید صاحب دی، انہاں the channel ہے چلتا پھرتا گڈولا، انہاں دی ویڈیو ݙیہدا پیا ہم۔ او ہک ڈرائیور دی نظر دے نال نا، مطلب ایں سارے ایکسیڈنٹ کوں ݙیہدے پئے ہن۔ تساں عام طور اتے ݙٹھا ہوسی، ہک اے مرغیاں چاوݨ والے جیڑھے ٹرک ودن تھئے، ݙوجھا آئل ٹینکر تھی ڳئے خاص کر، تریجھا سبزی والیاں گاڑیاں تھی ڳیاں۔ اے بڑا ریش ڈرائیونگ کریندن۔ اچھا، میکوں سمجھ نہ آئی آندی کہ انہاں دے دوڑاوݨ دی، ریش ڈرائیونگ کرݨ دی وجہ کیا ہے۔ اے میکوں ہوں چینل دی اوہا ویڈیو ݙیکھ کر سمجھ آئی ہے۔ انہاں the timing ہوندی ہے، فلاں ٹائم تک سبزی ساکوں منڈی دے وچ پہنچا ݙیسو، نہ پہنچائے ہوئے ٹائم they اتے تے کرایہ جیڑھا ہے او کٹیسی تہاݙا۔ ایویں ہک آئل ٹینکر تیل چاوݨ ڳیا کھڑے، پٹرول پمپ والے دی فون تے فون ہوندے، یار میݙا پٹرول جیڑھا ہے او ڈرائی تھیوݨ والا ہے، توں بس پہنچ، کتھاں ہیں توں؟ او شودے ایں حوالے دے نال ریش ڈرائیونگ کریندے پئے ہوندن۔ تے ککڑیں والے دی میکوں سمجھ نہیں آئی، انہیں دا کیا ریزن ہوندے؟ کوئی ککڑیں کوں تکلیف تھی ویندی ہے یا انہیں دا وی کوئی ٹائمنگ شیڈول ہوندے؟ بہرحال، گزارش اے ہے کہ پاکستان ساݙا ہک ایسا اٹھ ہے جیندی کوئی کل سدھی کائنی۔ ہݨ انہیں ٹرک ڈرائیوریں کنے پچھو چا، او آہدن ساکوں پولیس والے کھپائی پر آندن۔ گھنٹہ اتھ جھل ݙتونے، گھنٹہ اتھ جھل ݙتونے، جھلیندے نہیں تے اے کشا ݙیندے نہیں انہیں کوں۔ انہیں the time ضائع تھیندا پیا ہوندے، اوݙوں کرایہ کٹیندا پیا ہوندے۔ کرایہ کٹیج ویسی تے مالک چڑھ ویسی ساݙے اتے۔ پتہ نہیں کتنی کتنی جھنجھٹ ہوندن انہیں کوں۔ او ایں سب شے کنے بچݨ دے واسطے ریش ڈرائیونگ کریندن اور خلاف ورزیاں کر ویندن۔ ہݨ ٻیا ہک میں ݙیہدا پیا ہمی، لاجیکلی ڳالھ ہے کہ اے ٹرک جیڑھے ہن اڳوں چھڄے لائی ودن 3، 3، 4، 4 فٹ دے۔ او جیلے کہیں چیز کوں لڳدن، انہیں کوں کشا نہیں تھیندا، انہیں دا بچدا کجھ کائنی۔ ہݨ اساں افسوس ہی کر سڳدوں پسماندگان نال، جنہیں دے گھر جنازے ڳئن، جنہیں کوں ایں ݙکھ دا سامنا کرݨا پئے ڳئے۔ اساں انہیں نال بھرپور تعزیت کریندوں، بھرپور افسوس کریندوں، لیکن کھلے دل نال اے تسلیم کریندوں کہ ساݙے وس کشا کائنی۔ اساں اوں پروردگار کنے امان منگ سڳدوں، آمدݨ امان منگ سڳدوں، اللہ انہیں دے درجات دی بلندی واسطے اللہ کوں سوال مار سڳدوں، ٻیا ساݙے وس کشا کائنی۔ ایں ملک دے وچ ٻہوں کجھ ٹھیک تھیوݨ والا ہے، ٻہوں کجھ ٹھیک تھیوݨ والا ہے۔ ایں سارے سسٹم کوں تیزاب نال غسل ݙیوݨ دی ضرورت ہے۔ ایویں کجھ کائنی ٹھیک تھیندا۔ ہݨ ایویں منہ آہدے چا کے حادثہ تھئے سی، چار بندے شودے فوت تھی ڳئے۔ یار، کتنی اہم ہن او بندے، او کتنی امپارٹنٹ بندے ہن او جیڑھے ہن نا، جیڑھے ایں دنیا دے اتوں چلے ڳئے۔ کیا حالت ہوسی لواحقین دی؟ انہیں دے اتے کیجݙا پہاڑ ڈھہے پئے صدمے دا، اے میں، تساں یا کوئی ٻیا محسوس نہیں کر سڳدا۔ او سیاݨے آہدن، جتھاں بھا ٻلدی ہے نا، اتھائیں سیک آندے۔ ولا کجھ لوگ اے شکایت کریندے پئے ہن کہ سئیں اے جیڑھے چار جنازے تھئے ہن، انہیں دے وچ کوئی سیاستدان، کوئی وݙا چھوٹا، انہیں دا جنازہ پڑھݨ ہی نہیں آیا، دل جوئی واسطے نہیں آیا۔ میں تہاکوں تھوڑا جیہاں پچھوں تے گھن ڄلساں۔ چوٹی زیریں ہک زائرین دی ٹرالی ویندی پئی ہئی، سخی سرور۔ اونکوں حادثہ پیش آیا، او نہر دے وچ ونڄ ڈٹھی ہے ٹرالی۔ 22، 23 آدمی جان کنے ڳئے ہن۔ اتھاں کوئی چوکا لنگھ ڳیا، گودا وݙیرا، یا ونڄ انہیں دی امداد کیتی ہن؟ اساں بیسیکلی، میں اے ڳالھ نہیں کرݨی چاہیدی، لیکن کریندا پیاں، کیونکہ اے ہک حقیقت ہے۔ اساں سرائیکی ٻہوں سستے ہوں، اساں سرائیکیاں دی جان دی کوئی اہمیت کائنی۔ اساں ہک مروں، اساں 100 مروں، اساݙا ارمان کہیں کوں نہیں تھیندا۔ اساں اپݨے گھر ڈیرہ غازی خان اچ موئے پئے ہوں، بے وقعت ہوں۔ اساں بلوچستان اچ مارے پئے ہوں، اساݙی کوئی وقعت کائنی۔ اساں جیڑھے ملک دے کونے دے وچ کٹھے پئے ہوں، کہیں کوں درد کائنی تھیندا۔ ساݙے پاسے دے روڈ ہن، انہیں دے اتے بے پناہ رش ہے، بے پناہ ٹریفک ہے۔ انہیں دا ڈبل کراوݨ دے واسطے لوگ پٹ پٹ کے تھک پئن، ٻہہ ڳئن۔ چپ چا کیتی نے، حکمرانیں کوں حیا نہیں آیا۔ تھوڑا جیہاں ہی اپر پنجاب والے پاسے ونڄو پئے، اتھاں ونڄ کے سچویشن ݙیکھو تو کجھ محسوس تھیندے بھلی ہا، اے پاکستان ہے، اتھاں لوگ ہی رہندن۔ اساں جنوبی پنجاب والے، اساں تاں بے وقعت لوگ ہیں، ساکوں کہیں نہیں پچھݨا۔ اساں بکھ کنے مروں، اساں تریہہ کنوں مروں، اساکوں بلوچ مارن، اساکوں پٹھاݨ مارن، اساݙا ارمان کہیں کوں نہیں تھیندا۔ بس اللہ او رحم کرے ساݙے اتے تے کرے، ٻیا کہیں کوں ترس نہیں آندا ساݙے اتے۔ اللہ اساکوں صراط مستقیم تے چلاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھیا کرو۔ میکوں دعائیں یاد رکھائے، جیندے ہوسوں، کل ولا ملسوں ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔